السلام عليكم ورحمة الله وبركاته أعزائي التلاميذ. إذا هنا جبت لكم كالكو كيستيون دي زيكزامبل تاع دي كيستيون اللي يطيحوا في الانترفيو، يعني ربما تساعدكم في تحرير فقرة. باغ اكزومبل عندنا êtes-vous content de l'activité que vous pratiquez؟ هل أنت سعيد بالنشاط الذي تمارسه؟ مثلا هذا يطرح باغ اكزومبل على ان جوار ولا quelles sont vos frustrations vos ennuis vos peurs، يعني ما هي يعني مخاوفك وإلى غير ذلك. quelles sont les conséquences عفوا هنا quelles sont les conséquences sociales négatives، ما هي النتائج الاجتماعية السلبية. quels sont les risques que vous pensez encourir، ما هم المخاطر اللي تظن أنك يعني سوف تصادفهم. selon vous qu'est-ce qui pourrait faciliter la vie، يعني فيما يخصك ولا بالنسبة إليك ماذا يمكن أن يسهل الحياة. qu'est-ce qui serait un grand soulagement pour vous، ما الذي يريحك أكثر. que recherchez-vous comme émotion، يعني ماذا تبحث يعني إحساس يعني نشوة. qu'aimeriez-vous ressentir، ماذا تريد أن يعني ماذا تتمنى أن تشعر. quel besoin vital cherchez-vous à combler dans le cadre de votre activité، يعني ما هي الهدف المرموق اللي تسعى إلى تحقيقه مثلا من خلال هذا النشاط. مثلا بالنسبة للاعب يقول لك أن نحقق مثلا الفوز ولا الظفر بكأس العالم ولا كأس البطولة ولا نعم ولا un athlète. Alors, quelles en seraient les conséquences sociales positives. إذا ما هي النتائج الاجتماعية الإيجابية. Qu'est-ce qui augmenterait votre image ou votre statut. إذا نستعمل toujours يستعمل le vous هنايا comme signe de politesse. Toujours il désigne le journaliste désigne l'interlocuteur تاع l'interviewé, toujours il est désigné par le vous هنا comme signe de politesse. Qu'est-ce qui vous ennuie, vous agace. Êtes-vous satisfait de la phase d'apprentissage dans votre activité. هل أنت يعني راض من طور يعني التعليم تاع بلوتو التدريب ولا يعني المهمة تاعه تكون يمارس فيها كنشاط مثلا. quels sont vos intérêts، ما هي يعني اهتماماتك. comment occupez-vous votre temps libre، كيف يعني تستغل الوقت الفراغ نتاعك. quels sont vos points forts، ما هي نقاط قوتك. quels sont vos points عفوا vos points faibles ولا vos faiblesses ولا vos points faibles. إذا vos faiblesses ما هي يعني نقاط ضعفك. comment vous décrivez-vous، كيف يعني تصف نفسك. quelles sont vos plus grandes réalisations، ما هي أكبر إنجازاتك. quel est votre plus bel accomplissement personnel et professionnel، يعني ما هو أجمل يعني إنجاز شخصي ومهني يعني درته. نشوفوا دركا ان بتيت اكزرسيس دابليكاسيون. اذا نشوفوا هنايا اذا يعني نماذج على اسئله كيفاش توظفوها في انترفيو. باغ اكزومبل هنا نشوفوا كاين دي ريبونس وهنا الفراغ تاع الجي يعني جورناليست تاع الاسم تاع اسمه أنتوني كافانور فوالا. اذا هنا واش قال لك السؤال، قال لك كومبليتي الانترفيو سويفون، يعني عمر الحوار التالي والمقابله التاليه الصحفيه. اذا الجورناليست طرح له سؤال في الجواب قال له جو مابيل أنتوني. اذا ايفيدامون سال على الاسم تاعه باغ اكزومبل يقول له كان فوتر نون ولا كومون فو فوز ابلي ولا. من بعد هنا نشوفوا طرح له سؤال في الجواب قال جو سوي هوموريست كنديان، يعني انا فكاهي كندي. سيغمون راه ساله يعني ماذا تعمل ولا كالي فوتر بروفيسيون باغ اكزومبل كالي فوتر بروفيسيون ولا كاسكو فو فيت دون لا في. هنا le journaliste قال له je suis né le 6/9 1969 à Greenfield au Canada. يعني هنا قال له تاريخ ومكان الميلاد تاعه. اذا سيغمون سأله قال له مثلا وين زدت ولا اين مثلا ou et quand êtes-vous né par exemple اين ومتى واين ولدت. هنا في الجواب قال له non mes parents viennent d'Haïti، يعني قال له لا والدي جاوا من هايتي جايين من هايتي يعني ماشي اصليين في كندا. ربما هنا سأله لوريجين تاعه هل انت كندي الاصل مثلا اسكو فوزيت كنديان دوريجين. ثم هنا قال له جي كومونسي ا ترافايي. دونك هنا سيغمون سأله قال له كونت اسكو فوز افي ديبوتي باغ اكزومبل. اذا قال له هنايا ا ترافايي على تيليفزيون. هنا قال له جي كومونسي ا ترافايي على تيليفزيون en 1993. دونك مثلا قال له quand avez-vous débuté à la télé ou à la télévision.
هنا في الجواب انا نشوفو جي بريزونتي مون بروميي سبيكتاكل كوم وان مان شو او تياتر سان دونيز. اذا هنا سأله سيغمون متى قدمت في العرض المهرجان تاعك، العرض تاعك في كوم وان اون مان شو. سمحوا لي ما نفهمش لونجلي. اذا هنا السؤال باغ اكزومبل قال له سيغمون اين. اذا هنايا قال له او تياتر، معناتها انا ساله على المكان. قال له قدمت هذا الاستعراض ولا هذا السبيكتاكل في مثلا. قال له او افيفو بريزونتي باغ اكزومبل فوتر سبيكتاكل كوم وان مان شو. هنا في الاخير قال له ميرسي او ريفوار. سيغمون هنا لو جورناليست تاني راه قال له ميرسي دو مافوار اكوردي فوتر طون اي بون كوراج اكسيتيرا. نشوفوا مع الاجوبه. اذا فوالا. Alors, quel âge, quel est votre nom? Je m'appelle Anthony Kavanagh. Quelle est votre profession? ما هو عملك؟ Je suis humoriste canadien. Où et quand êtes-vous né? أين ومتى ولدت؟ إذا هادو أهم الأسئلة اللي ممكن يعني تحتاجوها، يعني تدونوها وتحتاجوها. alors لما يسأل على المكان وتاريخ الميلاد où et quand êtes-vous né? Je suis né كدا. بعد قال êtes-vous canadien d'origine؟ هل أنت يعني أصلي كندي في الأصل؟ non mes parents viennent d'Haïti. Quand avez-vous débuté à la télévision? J'ai commencé à travailler à la télévision. Normalement quand avez-vous débuté de travailler à la télévision ولا معليش à la télévision بدأت في التلفزة. إذا قال له j'ai commencé à travailler à la télévision en 1993. بعد قال له où avez-vous présenté votre premier spectacle comme one man show? j'ai présenté mon premier spectacle comme one man show au théâtre Saint-Denis. وفي الأخير قال أنتوني ميرسي et bonne continuation. ولا يقول له ميرسي de m'avoir accordé de votre temps ولا وجبه أنتوني ميرسي au revoir. فوالا هادو يعني ملاح يفيدوكم. كاين أيضا واحد التمرين لكن فيه الأجوبة ولا فيه الأسئلة وانتم رايحين تحاولوا. ما نعطيكمش الآن الحلول، رايحين تحاولوا ونرى الحلول فيما بعد. إذا voilà, complétez l'interview suivante par les réponses qui conviennent aux questions données. إذا أعطيتكم des questions, vous allez essayer de répondre. Pourquoi avez-vous choisi d'être écrivain? لماذا اخترت أن تصبح كاتب؟ Que représente pour vous ce métier? ماذا يمثل بالنسبة إليك هذه المهنة؟ Qui vous a encouragé dans votre parcours? من الذي شجعك في هذه المرحلة في هذه المهنة؟ Quels sont vos projets à l'avenir? ما هي مشاريعك المستقبلية ولا في المستقبل؟ Que dites-vous comme dernier mot à vos lecteurs? ماذا تقول ككلمة أخيرة للقراء نتاوعك؟ إذا هذا راح نتحاولوا فيه، ما نحلوش الآن، راح نتحاولوا فيه وفيما بعد سوف نجزه مع بعض. إذا أتمنى لكم التوفيق وأقول لكم السلام عليكم ورحمة الله وبركاته.